جزمة برا، شيب برا، شيب برا. شيب برا، شيب برا، كبر. جزمة، جزمة. معلوم جزمة؟ شيب. برا هذا كله كبر هذا. معلوم شيب. جزمة. كله برا. لا لا كبر كله. خلاص ناخذ. وهذوك شو الحاجة؟ هذوك وش هذوك؟ هذوك هو الكبار مدفونين الناس هنا. بسم الله. ايه شيل هذا كشف هنا هنا باقي واحد كم نبرنا؟ ديزلو خاربو ترى كفي؟ هنا ركب قال لك في كاش بلاصه هذا كده ساسا هنا ركب باقي هذا كشف انا ركب هذا كشف هذا كشف انا اسمع حبيب ايوه هدي لك ايوه بس خلاص خاربو ترى ديزلو خاربو ترى اسمع انت وقف كده ايوه كده وقف هنا قال لك لا انت خلينا يلا الراس ايوه هنا قدي الله اكبر كل شويه تخلف عاود رشيد الله اكبر تحت الله اكبر الله اكبر كويس يا بلا انا قلت لا قدام لا دخل كده غزيت دخل مالي توني سفتوني هذا هوني هذه معلوم اللهم تقبله يا الله ايش في كمان شويه زيد رشيد زيد عندنا شغل ايوه خلاص حبيبي اريد ان نفكوا هذا كله انت لا تجي اسلمنا كانوا بينوا لك يا جيتي بدنا دخل شوف كانوا شوفتي هذا كبير ها برابر دي كشف تكون خبرك خلاص وكنت أقول قبيستان يجي سوق لي دم لكن واحد تحته خلاص اسمع على حسب اللي طايح ايوه خلاص उसको तो कैसे देगा उसका भी इधर नहीं है ठीक है हेलो हाँ क्या करेगा भाई ये यार वो तो बुरा ये आपको खबर नहीं कर सकता भाई ये ना बड़ा है मुश्किल नहीं हाँ अभी तुम देखो ये छोटा है फिर वो बड़ा नहीं कर सकता जैसा अस्सलाम वालेकुम अजी हेलो ना
শুনো বাদ শুনো আজি ধরো না ধরো ও ভাই এসো এই রাইট সাইড করে দাও রাইট সাইড করে দাও এই সাইড দেওয়ার চেষ্টা ও ফিট লাগো তো ফিট লাগো ও ভাই ऐसा करो फीट लगाओ ऐसा फीट लगो आई तो रखा और कुछ वो नहीं दूर दूर ऐसा तेरा करो देव तो सब तेरा करो हमारा देखा तो काशिफ का खबर को काशिफ भाई नवा खबरों का दायित्व करो हाँ वो बस राजू था Allah